وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا والصلاة والسلام على شمس الهداية واليقين وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويدع به آخرين تو نبی جانی کے آئینے تو چیز تو نبی جانی کے آئینے تو چیز زیر گردوں سر تمکینے تو چیز کتاب زندہ قرآن حکیم حکمت اولا زوالت قدیم